قبل ما نتكلم على الامور الفنيه نروح للمؤتمر الصحفي لفايلر مدير الفني للنادي الاهلي ونرجع له. Beaucoup de matchs et Dieng est aussi un joueur qui est très jeune. Il a maintenant les derniers matchs, tous les matchs joués, 90 minutes. Ça continue avec des matchs presque tous les 3, 4, 5 jours. Ça veut dire c'était le moment pour donner à Dieng aussi un peu repos. هو ديانج طبعا لعيب صغير 23 سنه وعندنا مباريات كتيره وخد ماتشات كتيره الفتره اللي فاتت كان بيلعب 90 دقيقه فشفت المفروض يعني بسير المباراه شفت ان اريحه احسن عشان يستريح عشان ادي فرصه لحد تاني يلعب. Ça c'est une raison. La deuxième raison, Etwali il était absent pendant plusieurs semaines et c'est aussi pour moi important d'intégrer des joueurs qui n'ont pas souvent joué. Il a fait un match il y a deux matchs, mais maintenant j'ai eu l'occasion de lui donner encore des minutes pour jouer. وسؤال حضرتك محمود متولي نزله عشان خاطر يتدارك الخطا قال لك محمود متولي بقى له فتره ما بيلعبش فضل ان هو يديله طبعا نتيجه الماتش كانت تساعد ان هو يديله واداله ماتش عشان ياخد ثقه ويرجع هو كان بيلعب قبل لعب الماتش اللي فات فعشان يكمل في نفس الاداء بتاعه. Félicitations pour la victoire d'aujourd'hui. J'ai déjà posé cette question une autre fois. J'ai posé une autre fois. ديانج حصل النهارده على الانذار الثالث وكان في ماتش طنطا اللي فات. هل مستر فايلر اتكلم معاهم بسبب الموضوع ده وخاصه انه الثنائي اساسي في المشكله؟ La question qu'il a posée à la dernière conférence de presse, que Ayman Achraf vient de retour après trois cartons jaunes et suspension, il a appris aujourd'hui un carton jaune et Dieng a pris la troisième carton jaune sera absent. Est-ce que vous parlez avec eux pour éviter d'avoir des cartons jaunes, surtout qu'ils sont des titulaires dans l'équipe? Est-ce que ça vous intéresse que... Maintenant, je dois bien réfléchir à qu'est-ce que j'ai répondu la dernière fois. هفتكر جاوبت عليك هو طبعا السؤال عشان ما اسمعش السؤال بيقول له ان السؤال اللي سالته لك قبل كده في المؤتمر اللي فات ان ايمن اشرف بياخد انذارات كتير وكان خد يعني رجع بعد 3 انذارات ومع ذلك خد انذار النهارده وديانج خد الانذار الثالث فمش هيلعب الماتش الجاي فيا ترى بتتكلم معاهم في موضوع الانذارات خصوصا ان هم لاعبين 2 اساسيين في الفرقه فهو بيقول بحاول افتكر بس رديت عليك ايه الاسبوع اللي فات في المؤتمر. Autrement, hein, j'ai un problème si je ne donne pas 2 fois la même réponse. Non, pour moi, c'est clair, ce sont des joueurs qui savent aussi qu'est-ce qu'il faut faire pendant le match. C'est clair, il faut essayer d'éviter des cartons, mais si tu joues défensif ou autrement, aussi si tu joues un peu plus agressif, ça c'est aussi quelque chose qui est très important. Tu risques aussi un peu plus de prendre des cartons. Alors ça c'est pas grave, ça c'est aussi le foot, il faut accepter ça. طبعا اللعيبه عندهم خبرات وعارفين طبعا مهام مركزهم وعارفين يعملوا ايه في الملعب طبعا مركزهم كمدافعين او بتلعب مدافع او بتلعب ضد الكوره بتلعب على الكوره طبعا بيبقى في مخاطره انك ممكن تاخد انذارات او في ريسك انك تاخد انذارات بس ده طبعا مش مهم بالنسبه لي مهم اصلا ان هم بيأدوا ادائهم في الملعب والماتش بيطلع بشكل اللي عايزه. Et les défenseurs, ça c'est clair, hein, les défenseurs sont plus en danger de prendre des cartons. Hein. وطبعا المدافعين مش طبيعي ان هم بياخدوا انذارات اكتر من اي لعيبه تانيه او عند عرضه ان هم ياخدوا انذارات اكتر من لعيبه المراكز الثانيه. Mais avec ce tout là, c'est presque tous les matchs. Ils ont 10 matchs, 4 cartons jaunes et 3 cartons jaunes. Oui, pour moi c'est pas un problème, mais c'est clair, hein, tous les joueurs ils ont toujours des choses à améliorer et c'est clair, c'est aussi ouais, quelque chose qu'on peut faire mieux, mais comme j'ai déjà dit, je répète, c'est pas un problème pour moi. زي مش مشكله طبعا كل لعيب عنده حاجه المفروض يحسن فيها او يشتغل عليها ممكن يشتغل على الموضوع ده بعد كده بس انا بكرر تاني ان الموضوع ده مش مشكله بالنسبه لي. اتفضل يا فندم. Je vous félicite pour la victoire d'aujourd'hui. Mais خروج قفشه في كل ماتش بيبان ان قفشه هو الوحيد اللي بيربط ما بين الثلاث خطوط بتاعته. خروج قفشه في كل ماتش هو اللي بيبين ان مفيش حد لعيب من اللعيبه سواء ميسي لا احمد الشيخ ايا كان اللي بيجربه ما يقدرش يجيب اللي قفشه بيعمله. هل الاهلي بيعاني من خلل في المركز ده؟ حتى لو بنغير طريقه اللعب برضه بيبان. Le fait de faire sortir Afsha, à chaque fois que vous faites sortir Afsha, c'est lui le seul qui fait le lien entre les trois lignes de l'équipe. À chaque fois, même Walid ou Acher, celui qui vient à sa place, n'arrive pas à jouer son rôle. Est-ce que Ali souffre d'un problème dans ce poste-là? Afsha ou bien le joueur qui fait ce rôle-là, joue ce rôle durant le match, de lier les 3 lignes? Alors la réponse est très courte, non. طيب هو حاول برضه السؤال عشان ما اسمعش والاستاذ سائل بيقول ان هو خروج قفشه كل مباراه بيكشف ان اللعيب ده قفشه لعيب محوري بيربط الثلاث خطوط ببعضهم واي حد بينزل مكانه سواء وليد سليمان او احمد الشيخ ما بيعرفش يلعب دوره بنفس الشكل فيا ترى الاهلي بيعاني من مشكله في المركز ده او اللعيب بالدور ده فقال انا هرد بمنتهى الايجاز لا.
Alors il a posé la question si ça pose un problème. Et moi je dis non. Ça Oui, pose ça pas un va. Moi, j'ai traduit la question. Ah, ok, tamam. اوكي صحيح. اوكي اوكي. في اسئله ثانيه؟ ميرسي. اوكي ميرسي شكرا. ده كان المؤتمر الصحفي لفايلر المدير الفني للنادي الاهلي. طبعا المكسب يجيب ثقه، والثقه يجيب سعاده، والسعاده يجيب ضحك، والضحك يجيب ارتياح بشكل كبير. واضح عليه النتيجه، واضح الفارق، واضح الشغل اللي هو عامله مع النادي الاهلي على حالته النفسيه. كمان مساعد بشكل كبير جدا ان هو يعمل روتيشن، وراجل الحقيقه بيعمل روتيشن بشكل اكثر من رائع. بيدي فرص النهارده، ادى كهرباء. اعتقد ان لولا نتيجه اللقاء كان فكر كثيرا ان هو يدي كهرباء في التوقيت ده.